عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزو أنزدلنا يوم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبوا الحبريتات نابيتو مستعانو أقدموا ملغتوي دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوا نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعوم ኣብ ተሳፋሮ ባቡር ብዝተፈጸመ ናይ ካራ መጥቃዕቲ ብዙሓት ሰባት ከም ዝተጎዱ ተገሊጹ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ልዕሊ ብባቡር ናብ ኬምብሪጅሻየር ዝኸዱ ዝነበሩ ሰባት ብዝተፈጸመ ናይ ካራ መጥቃዕቲ ሓያለ ሰባት ከም ዝተጎዱ ተገሊጹሎም ኬምብሪጅሻየር ካብ ለንደን ንሸነኽ ሰሜን 80 ኪሎ ሜትር ርሕቀት ትርከብ ከተማ ኮይና በቲ ዝወረዶም ናይ ካራ መጥቃዕቲ ድማ 10 ሰባት ናብ ሆስፒታል ከኣትውን ከሎም ማህረምቲ ናይቶም ትሽዓተ ግን ከቢድን ንህይወቶም ኣስጋን ምዃኑ ተገሊጹሎም እቲ መጥቃዕቲ ብኣቆጻጽራት ከባቢ ትማል ምሸት ساعة 6:25 تفاصيمو اتا بابور اب هانتينغدون دومس بلت كلته طرطرات ببوليس اب تحت قيدات يملوم قدما منستر سيركر ستارمر بتزورد متقعتين زتسمو حزن بمغلاص عزيز الشغل كبل غليط ولوم بسنكتي زغاطم ناي كرا متقعتي دارغا امل عد انجليز غعزو بابورات كمز تسنخلون كفل تخيللوم حدا اب تبابور زنبررين چامبرس تبحالتا سفراي حدا تسفراي كرحيزو مالو هدومو يلو عويلو مستزاربم ناب قرميت بوغونتا تابابور قصوم كوغوي كم زجمرو نمعخناتينا غليصلوم رينن يعرختون ابوشتي تابابور حدث بخارات هاريمو زلحتي لكود كم زرائي ونغليصوم تابابور ابانتينغدون دومس بلت بزحات بوليس وهاب تقدماي رديت نتوم زتهارمو املعال سبكاب تابابور قلطيفو اموصان كوغاي ترايمالوم كالي ماكفرالنا زتبهاله سراحتنيا غالرياتات عادي انجليزون بزحات زتهارمو سبات كاب تابابور كوردو كم زرائي غليصوم بفلاي حدث عدا ماليا غيرو زنبره كله اكالاتيو بدم تشفينو نيريلوم اتم كاب تبابور بسلام زوردو تسافروم كباب ساعه 11 مسكونم اوتوبوسات تدالينالوم باوتوبوس ناب لندن كم زمرحو مع خنازين حبيرنا لوام كصاب حجي بسنكت متقعتي زسعب موت كم زي لا بوليس كحبرن كلوم نتفصامه نممرمار حيلታት ጸረ ግብረ ሽበራ ተዋፊሮም ህሎም حبيرلوم حدا ካለ ኣብ ተባቡር ዝነበረ ናይ ዓይኒ መስኻኽሩን ኣብ ተባቡር ፍጹም ሕንፍሽፍሽ ከም ዝተፈጥረን እቶም ዝተሃርሙ ባዓውታ ሓገዝ يحتو من بارو من قليتوم ازي اولي فورتر زتبها لمسكر اما جمرتا هدمو بخارا سابي هرمالو زبل دمص مسمع مجمرتيا سمعلتها لوين اتحيزوم نوازا الوم زتزربو مسيلن يبل بدحر زي اولي سب انا تدفافا كهدم اسرائيل نسون كهدم كمز جمرن معز بخمين كمز تصيغو كيتردو يداو بدم كمز تلخين يقلصم بمسعاب حدا عبي سباي حدا خراز حاز سب نحنتن شيك والعام بخارا كوغا مسفتنم تخلخيلولا نسوغن اب كسادون ابرسون تاري ميلوم اب عدي انجليز كاب كتشحن 10 كساب زوان بخراز فصم غبنات كاب عامتنا بعامت ناوسخ يمص كم زلوم صبصابات منغستي يحبروم نتب معزاب سيركر ستارمر نتا بتدغاغام زر زولون يكرا متقعتات هاغراو لقلولاوي لغليص ولوم ابز حلف عامت راي سوسا شح كراتات اب ايد سبن كلوم ببوليس كم تتحاز دما صبصابات يحبروم اب عدي انجليز اب حزباو بوتاتات كراحيز كامنقسقاسم كساب 4 عامت كاسر زخل غبن كوينوم قدم خلته ورحون مانشستر بزتفصم ناي كرا متقعتي كلته سبات كم زموت يذكر بريزنت امريكا دونالد جي ترامب ام نيجيريا ملو ورار كخفته بزبل تحني مالوم منستري امريكا ون نوق خدالو ابلع نيجيريا سقمت الموساد نخدالون تزازي يصبخ بلو ملخ تحليف مالوم دونالد ترامب نزوز ولو اب نيجيريا كريستيان يقتلوا بزبليم نيجيريا اتخسي زتغانن بزبل نصيغاتولام بريزنت دونالد ترامب نيجيريا ابلع كريستيان جملا ጨፍጫፍ تفصمالا بزبل كسيسومالوم ابزوصو مغلصون بيت صحفت سراويتوم ابتا هاجر نزوسد وتاد راو سقمت نخدالوم كمزا عزوزو افريط مالوم ترامب محبراو مرخبي ابزح لفو نوح ناي صحف ملختي امريكان نيجيريا تبوردات هاندغافن مولو بمولو بهصوص دو كتبليا بزبلونا تنقيقو مالوم زوم زسكعكو تغبارات زفصمو اسلاميان غبر شبرام مولو بمولو نمطفا بمولو عدقينا بنيجيريا كناتو نخلينا زبولو بريزيدنت ترامب ناي طور ممرحيوم نسقمت نخدالو تزاز حليفي لمالوم ترامب وسيخوم متقعتن توريدنا ازوم غبر شبراوያን ابلع كريستيان كم زوردو قلطفون ጭካነን ዝተመልኦ ክኸውን ኢሎም መንግስት ናይጄሪያ ውን ብህጹጽ ተዝንቀሳቐስ ሽሕሾ ክብሉ እንተሓኒም ኣለዎም እዚ ሓያለ መጠንቀቕታ ዝመጸ ትራምፕ ክርስቲያን ኣብ ናይጄሪያ ናይ ህልውና ሓደጋ አንጸላሊዎም ኣሎ ብዝብል እታ ሃገር ብፍሉይ እተተሓሳስብ ሃገርያ ብዝብል ኣብ ዓለም ለኻዊ ሕጊ ሃይማኖታዊ ነጻነት ምስኮነኑ ድሕሪ ሓደ መዓልቲ ኣብ ዝወሰንዎ ውሳነ ፕሬዝዳንት ናይጄሪያ ቦላ አህመድ ቲኑቡ ብወገኖም ወታደራዊ መጠንቀቕታ ቅድሚ ምሕላፉ ኣብ ዝነበረ ውሳነ ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ኣብ ዝሃብዎ መልሲ ነዚ ክስ ነጺጎም ኣለዉ ናይጄሪያ ናይ ሃይማኖት ማዕረ
ሓርነት ከምዘይ ብላ ምኽሳስ ኣብ ናይጀርያ ዘሎ ሃገራዊ ሓቂ ኣይገልጽን ኢሎም ኣለዉ ናይቶም ፕሬዝዳንት ፕረስ ጸሓፊ ባዮ ኦናንጋ ብወገኖም ብኣሽሓት ዝቝጸሩ ክርስቲያን ተሓሪዶም ዝብል ናይ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ጽሑፍ ኣዝዩ ዝተጋነነን ንናይጀርያ ዘይገልጽን ኢሎም ኣለዉ ኦናንጋ ብምውሳኽ እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ክርስቲያንን እስላምን ቤተ ክርስቲያንን መሳጊድን ዝፍጸም ዘሎ ኢሎም ኣለዉ ሃገርና ካብ ኣሜሪካ እትደልዮ እትተሓሳስብ ሃገር ዝብል ክስ ዘይኮነስ ኣብ ሓደ ግዝኣትና ዘለው እዞም ሓይልታት ንምውጋድን ወተሃደራዊ ድጋፍ ንኽትገብረልና ይክብሉን ገሊጾም ኣለዉ ኣብ ናይጀርያ ብኣኽረርቲ እስላም ብዝፍጸም መጥቃዕቲ ክርስቲያንን እስላምን ግዳያት ከም ዝኾኑ ጸብጻባት የመላኽቱ ኣብታ ሃገር ዘሎ ወጥሪ ዝተሓላለኸ ኮይኑ ብሃይማኖትን ብመሬትን ዝብሉ ምኽንያታት ኣብ መንጎ ሓረስቶት ብዝፍጠር ግጭት ከምኡውን ብናይ ዓሌት ወጥርታት ዝብገስ ከም ዝኾነ ድማ ይግለጽ ምንም ዋላ እኳ በቲ መጥቃዕቲ ክርስቲያናውያን ግዳያት ዝኾኑ ናይቲ ከባቢ ጸብጻባት ከም ዘመላኽትዎ ግን ኣብዝሓ ግዳያት ዝኾኑ ኣብ ሰሜናዊ ናይጀርያ ዝርከቡ እስላም ማሕበረሰብ እዮም ይብል بخالي زينام جنرالات بلصقنا كم زتسقو تسمعوا እዚ ምዕራብ ሓዊሱ ሓደሽቲ ናይቲ ሰራዊት እዝታት ድማ ተመዲቦም ኣለዉ መከላኸሊ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ኩናት ሕድሕድ ብኣማይታ ሸሓት ሰባት ከም ዝሞትዎ ይግለጽ ማእኸሎት ኣመራርሓን ኣባላት ሰራዊትን ኣብ ኩናት ሕድሕድ ዝኽፈል ዘሎ መስዋዕቲ ደው ንኽብል እናሓተቱን መንግስቲ ኢትዮጵያ ድማ ኣዘዝቲ እናቐያየረን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገር ኩናት እናካየደ ቀፂሉ ይርከባሉ እዚ ኮይኑ ኣብ ቀረባን ድማ ሓደሽ እዝታት ናይ ምምስራትን ከምኡውን ናይ ኣዘዝቲ ምልውዋጥ ከም ዝተኻየደ ተሓቢሩሎም ኣብ ሰሜን ወሎን ሰሜን ጎንደርን ሓደሽ ክፍላት ሰራዊት ከም ዝተጠያሻውን ተጸብጺብሎም ካብዚ ብተወሳኺ ዝተሰጉን ናብ ካሊእ ቦታ ክዘዋወሩ ዝተገብሩን ጀነራላት ከም ዘለውን ምንጭታት መከላኸሊ እታ ሃገር ገሊጾም ኣለዉ ካብዚኣቶም ካብ ሓላፍነቶም ዝተለዓሉ ድማ ኣዛዚ እዚ ምዕራብ ሌተና ጀነራል መሰለ መሰረት እቶም ሓደ ምዃኖም ተሓቢሩሎም እዞም ኣዛዚ ሰራዊት ኣብ ትግራይን ኣምሓራን ኦሮሞ ኣብ ዝተኻየደ ኩናት ሕድሕድ ሰራዊት መሪሖም ኣዋጊኦም እዮም ብዙሓት ዝዝክርዎም ግና ኣብ ዝሓለፈ እዋን መንግስቲ ኤርትራ ንምውዳስን ካብ ዝጓየዩ ናይ ኢትዮጵያ ጀነራላት መንጎ ሓደ ኮይኖም ይለዓሉ ንሓለቃ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስን ኣቦና ብዝብል ዝገልጽሉ ዝነበረ መገዲ ድማ እቲ ሓደ መርኣያ እዩ ሻሽንጋ ይበልጥም ደሞ ጀነራል ፊሊጶስ ምን ጊዜም ከኛ አልተለየ አባታችን ነው መካሪያችን ነው አዘኛ አልተለየ ግጽ እዞም ወታደራዊ አዛዚ ቅድማ አዋርሕ ኣብ ነቀምቲ ብልጽግና ከም ዝተገልበጦ ሁሉም ንሶሙን ንመንግስቲ ኤርትራ ምህራም ዝብልና ልዕሉ ናይ ሓላፊኦም ብርሃኑ ጁላ ናይ ባድመ ውግእ ምስታፍና ልዕሉ ባጫ ደበሊ ጻድቃን ቄራ ጌሩና ዝበልሉ ናይ ግንባር ውግእ ብዓወታት እንትዝክሩ ተሰሚዖም ነይሮም ተኛር ሻዕቢያ አይቀጡ ቅጣት በመቅጣት ባድመ ከተማ ላይ ኢትዮጵያ ሰንደቅ ዓላማ በማውለብለብ የዘመቻ ፀሐይ ግባትን ታሪክ ድል ለመላው ህዝባችን ማብሰር ችሏል። አሁንም ያሉት የጦር ኃይላችን ጠቅላይ ኤታማዦር ሹም ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ይገኝበታል። ከምዚ ዝኣመሰለ ሙጎሳ ንሓላፊኦም ዘቕረቡ ዝነበሩ እዞም ኣዛዚ ሰራዊት ሕጂ ድማ ካብ እዚ ተሰጉጎም ብዝብል ምንጭታት መከላኸሊ እታ ሃገር እናገለጹ ይርከበሎም ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር መንግስቲ ኤርትራ ብዛዕባ ሰራዊት ኢትዮጵያ መግለፂ ኣውፂኢሎም ኣብዚ ቅነ ብትግርኛ ብዘሕለፍዎ መልእኽቶም ኣጀንዳ ዝነበሩ ባጫ ደበሊ ድማ ደጊሞም ብዛዕባ ዝመረኾም ሰራዊት ኤርትራ ብመብርህ ተመሊሶም ኣለዉ ናይ ብልጽግና ፍኸራታትን ክስታትን ሕጂ እውን ቀፂሎም ይርከቡ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል እውን ነዚ መልሲ ይብሉ ኣሎም መንግስቲ ኤርትራ ኢትዮጵያ ዘለዋ ድሌት ቀይሕ ባሕሪ ንምምላእ ሓይልታት መከላኸሊያ ኣብ ምሕያልን ዞባዊ ጽልዋታት ትፈጥር ከም ዘላን ኣብ ዘውፅኦ ሓተታዊ ጽሑፍ ተስፊሩሎም ጽልዋ ዝሕድራ ሃገራትን ዓለም ለኻዊ ትካላትን ናይ ኢትዮጵያ ኣካይዳ ንኽኹንንኦም ንኢትዮጵያ ዞባዊ ግጭት ካብ ምውላዕ ንኽትቁጠብ ንኽደፋፍኣን ዝሓተተ ሚኒስትሪ ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኤርትራ ምስ ቀይሕ ባሕሪ ምስ ዘደዋባ ሃገራት ክልቲኣዊ ምትሕብባር ንምሕያል ጻዕርታት ተካይድ ከም ዘላ ገሊጹሎም ሚኒስትሪ የማነ ኤርትራ ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ኣባል ንዘይምዃና ከም ዘይትሕተተሉ ኩሉ ናይ ኢትዮጵያ ሕልሚ ኣፍ ደገ ባሕሪ ኩን ናይ ምግባር ኣስገዳዲ ይብላን ይብል መንግስቲ ኢትዮጵያ ጂኦፖለቲካዊ ምግላል ከም ዝተፈጸማን ናይ ጸገማታ መሰረት ኣፍ ደገ ባሕሪ ዘይምህላዋ ከም ዝኾነን ብምስባኽ ህዝቢ ኢትዮጵያ ንኽላዓል ኣብ ምጉስጓስ ይርከብ ብዝብል እውን ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ይነቅፍ እዚ ከምዚ ኢሉ እንከሎም ባጫ ደበሌ ኣብዚ ቅነም ቀይሕ ባሕሪ ናይ ኢትዮጵያ ቅርስን ሃብትን እዩ ብዝብል ምስ ዘሕለፍዎ መልእኽቲ ብዝተኣሳሰር ካልእ ሓሳብ ኣስፊሮም ኣለዉ ብናይ ብልጽግና ናይ ወፃኢ ቋንቋ ልሳናት ኣቢሎም ኣብዚ ዘርግሕዎም
حدش حتتهم أفدق بحرن إثيوبيا ناي نفقوت دليت زيكونس ناي هلونا أيلو مالهم نبريزدانت إساياس أبزن قفول تصحفهم إرترا تسفازي بلان زحالتن بزبل أسفيرو مالهم حجز لا إرترا بعبيت كمقصال زيتن كسغاسيت موزيم تمثل كبلو ونقيفة مالهم نبر جنرال باجا حج حتونا أفدق بحري يلينا ديويسا يلينا زبل زيكونس بخمي كنرخبو نخل زبلي لو مالهم أبز حلفن منقستي إرترا بمن عاد زفلتو زومو الكسب حجد مع عطوغات بمعتقن زي حقاو مسققار دك كسبات بمكيادن بزبل نا إثيوبيا غربابتي لعلاونتن زدخمي بزبل نمنقستي إرترا خسيسو مالهم أمر رحا بريزنت إساياس أفوركون زمن زحلفو ناي بوليتيكا أكايدو تزيك أيروم متحببار زبهالي لنكبلو العلم مالهم امباركس كبرات تعزبتين نزوان زدلني حبريتا زمسل نيرو بخالي زيناس كعد رخب سلام